يخشونه ولا يخشون أحدا إلا الله الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم أبا أحد من رجالكم ولكن رسول الله أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وكان الله بكل شيء عليما بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد آمنت بالله صدق الله العظيم हज़रात गिरामी चुप दे ताले खोलन सीखो जाना बुरहान रशीद की तिलावत फरमाई लेकिन साढ़े लबां विचों सुभान अल्लाह की दाद नहीं आई। चुप दे ताले खोलन सीखो
جانا سینکو گھولن سکھو جیندہ صدقہ ظفر خانوں ہوندے ناتے بولن سکھو جیندہ صدقہ ظفر خانوں اسا من گھندو تواڈے درس وڈے اسا من گھندو تواڈے درس وڈے ہی شوق چ شور شدید دکھاؤ تسا مفتی کاری شیخ بنا کر پیدا نام مزید لکھاؤ کر مان ریال جگیراں تے جڑے وکدے نو خوب خرید لکھاؤ میں کو ظفر انہاں دے مولویاں چوں کوئی ہکتا پیر فرید دکھاؤ میں کو ظفر انہاں دے مولویاں چوں کوئی ہکتا پیر فرید دکھاؤ دعوت نات حافظ محمد دلشاد صاحب عاشق پڑھتے کھرو بیٹھے اللہ اللہ کرو بیٹھے ایتھ رب دی رحمت وسدی پئیے خوش تھی جھولیاں بھرو بیٹھے حافظ محمد دلشاد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بھئی سونی محفل اللہ کریم قبول فرمائے 2 منٹ دی میری حاضری ہے نعت بھی سنو توجہ فرماؤ اس چاکنو اللہ قیامت تک شاد و آباد فرماوے سونے دے نعت خرچ کر دے ہو اللہ کریم دا نعم البدل سونا عطا فرمائے محبت نہ دروشی بلو سنو کمیں کوئی نظر آوے صورت دسے نہ جنو کھلوتے آندی دھوم عرش کی فرشتے پئی ہوئے ابو طالب سرکار دے پوتے آندی دھوم عرش کی فرشتے پئی ہوئے دھوم عرش کی فرشتے پئی ہوئے ابو طالب سرکار دے پوتے آندی جڑا علی دے بیٹے نو نہ منے او دے نال کی لوڑ سمجھوتے آندی جنت بنی ازلوں جاگیر اجمل کملی والے محبوب دے دوتے آندی جنت بنیے ازلوں جاگیر اجمل بارگاہ رسالت ماب دے وچ محمد شہباز صاحب فریدی آکے ہدیہ نات محمد شہباز صاحب فریدی ہے چہرہ ام الکتاب تیرا ودوہا چہرہ واللیل زلفاں تیرے جسم مقدس دا سایہ ہی نہیں آقا ودوہا چہرہ واللیل زلفاں تیرے جسم مقدس دا سایہ ہی نہیں تیرے مڑکے تو امبر تے اتر بنیا اتر ایسا تھا کسے بنایا ہی نہیں امی لقب تیرا جگ جانتا ہے آقا امی لقب تیرا جگ جانتا ہے آقا تینو تے کسے پڑھایا ہی نہیں اچھی شان ہے تیرے نواسیاں دی جھگا انج تے کسے لٹایا ہی نہیں اچھی شان ہے تیرے نواسیاں دی جھگا انج تے کسے لٹایا ہی نہیں قاری محمد منیر صاحب آقا مولا دی بارگاہ دے وچ گلہائے عقیدت نعرہ تکبیر نعرہ زمانے تے پہندا اور جنو پیر مناؤندا ٹنگ ہوئے تلیوان کھڑکے بچ محفلاں دے سچیاں پیراں دا جیڑا ملنگ ہوئے انہوں نے کیرا پوچھنا کوئی جی دے کفن دے غوث دا رنگ ہوئے ذرا محبت میں کہا سبحان اللہ جے تو بچنا غم دے کولو جے تو بچنا ہے غم دے کولو جگ تو پیار لکا کے رکھی جگ دیا گلنا وچ نامی اپنے پیر جما کے رکھی عشق دی اگ نہ ٹھنڈی ہوے پیار دی پٹھی تاکہ رکھی اسے پاوے ساری دنیا پر مرشد نال بنا کے رکھی کیونکہ پیر نو جڑے پل جاندے قسم خدا دی رول جاندے آوے یاد تے ہوش نہیں رہتا پل زلفاں دے کھل جاندے ناز کرے جے یوسف ورگے اٹیاں دے ول تل جاندے اے جمل جڑے مر مرشد دے در تے جا کے جائے انہاں دے مل جاندے ہاں میرے 5 فکریات کی باتوں کے حوالے میرے آخری جملے پہ دل بولے تو زبان سے کہہ دینا سبحان اللہ اور شعر کہتا ہے ریدہ کھائیے اور گیت گائیے ولی اللہ دلان دے والے کٹ کے والے کٹن دا والے سکھا سکتا اکھا بند کر کے نظر نیوی کر کے جاتی لوہے سے پاس سکتا سلیمان پرے دربار اندر
پانی وضو دے کافر ہو تو ولی بچا سکدا او کلے بیٹھ اجمیر دے ٹینے او تے پانی میں لکھ لوں نہ پڑھا سکدا اجمیری دے رنگ سارے پنجاب نو نہ سکدا پر میرے مرشد نو رب توفیق بخشی ایتھوں بیٹھ کے مدینہ وکھا سکدا اسرائیل کولوں روا کھچ کے گلاں مورتیاں کولوں کروا سکدا او دیوانیاں شان ولی دی وے قرآن اندر کتا ولی دا جنت جا سکدا او جنوں اینیاں طاقتاں رب سے دوزخ تو بھی سانوں بچا سکدا ذرا محبت نہ کرو سبحان اللہ جے تن میرا جکری ہوے میں ظلم و دی واما کوش میری بن جے جُتی مرشد دے پیری آواں سونا میرے دکھ وچ راضی سکھ نو چلے پاواں عشق دا ذائقہ ذوق والا سمجھ لگدی پئی جنوں لگدی پئی تے تم ہاتھ لگا کے سبحان اللہ عشق دا ذائقہ ذوق والا جس چکھیا سوہی جاندی ہر ایک نو پر کھوندی لکھ چکی جاندی ہمت ہاریاں دا عشق نہیں کم شیر پیر جاندی اے عالم شاہ عشق دا کی دسا ہمارا دین اسلام ایمان ذرا محبت میں کہو سبحان اللہ یارا کن روڑیاں پھولدا پیا یارا کن روڑیاں پھولدا پیا ہیرا کدوں سکھ سینے چ رب دئی لج صدا لج پالی پالی دے پیار کدوں کسے کمینے تے لب دئی اے آجا تینو درد دی دکان دسا درد عاشق دے سینے تے لب دئی یا ناصر شاہ ایویں نہیں کملے پھر تو کھچو بھی لب دئی پھر پنجابی کا شاعر برپا قلم اٹھا لکھا گزرے زندگی بیسٹ مدینے گزرے زندگی بیسٹ مدینے ٹھنڈے رہنے جسٹ مدینے اچھے رہ کے کی لینا ہو جائیے جسٹ مدینے اس مدینے بیسٹ مدینے اور ادھر اپنی پوری کرنا لین ارس مدینے ناصر دین عقیدہ سب کچھ ہو جائے جسٹ مدینے جینے کی طرف دیکھ نہ مرنے کی طرف دیکھ ارے چوٹ لگے دل میں تو مدینے کی طرف دیکھ جدی رات ڈاکو چکے نہیں پہندے رحمتیاں چھلا نو تکے نہیں پہندے جو کچھ منگے ناصر مدینے چ منگلا مدینے چ منگتے نہ تکے نہیں پہندے اور شاعر کہتا ہے کہ جب موت آئے تو میں کہاں پر ہوں کہ رب عشق دے خاص نگینے دے دے درداں والے سینے دے دے میں ساڈی موت مسالی ربا موت شہر مدینے دے دے کیونکہ اکھ دا مجمع بھرنا چاہنا دید حضور دی کرنا چاہنا ربا خواہش پوری کر دے شہر مدینے بھرنا چاہنا کیونکہ ملک الموت میں موت تو ڈردا نہیں جو کچھ کھیڈنا کھیڈدا کر جاوی جویں امر ہوے میں کری یارا میں رنگ چ اوندا پگ جاوی پر تینو تیری پرواز دا واسطہ ایک میری مراد بھی کر جاوی کہ روح سردار دی اونڈے جسم جانا چاہتا لگ جاوی کسے نو مقدر تے سینے تے نازے کسے شفت سفینے تے نازے ساڈے دے ناصر اے فوی آسرائی سانو نبی دے مدینے تے نازے بڑھتے کھڑنے سجدے جائیے ہر محفل وچ گج دے جائیے تیرا ابو توفیق دے ناصر روز مدینے بج دے جائیے مدینہ مدینہ عبارت بھائی نے بھی گل مدینے دی کیتی میں بھی اس گل نو اگے توراں کہ مدینہ مدینہ
भारत पकाचा अपने दिल दी पक्की इमारत कराचा अमीरा को आका तू हर साल सने अज गरीबां को घर विच ज़ियारत कराचा मदीने तो मेरा सफर थी पवे गल मदीने दी अगे टोरना के मदीने तो मेरा सफर थी पवे आखो जा आमीन दुआ पिंडा मियां बारगाह रिसालत माब दे विच के मदीने तो मेरा सफर थी पवे करम सईं दा शामो सहर थी पवे असां कुछ नहीं मंगदे ई दुनिया ते यारो अता कमली वाले दा दर थी पवे मुकद्दर दा खालिक नगीना दी खाचा ओ सफर दा सहारा सफीना दी खाचा नजर माल मंगदा न दुनिया दी शाही दीवाने को या रब मदीना दी खाचा नजर माल मंगदा न दुनिया दी शाही दीवाने को या रब मदीना दी खाचा और रहमत रब सही खजीना दिखावे और नूरी चमकदा नगीना दिखावे इह रात यारो मैं मंगदा दुआ हां कि रब सोना सबको मदीना दिखावे सब तो आला शहर मदीना अजमत वाला शहर मदीना सब तो आला शहर मदीना अजमत वाला शहर मदीना रात भी उसकी रोशन रोशन दिन को उजाला शहर मदीना बन गया मेरे इश्क का महवर एक हवाला शहर मदीना मेरा नबी है चांद खुदा का उसका हाला शहर मदीना रहमत से महरूम न होगा देखने वाला शहर मदीना काश मेरा मस्कन हो जाए क्या चलो आमीन काश मेरा मस्कन हो जाए खूब निराला शहर मदीना रहिंदा विच ख्याल मदीना देखा मैं हर साल मदीना रहिंदा विच ख्याल मदीना रहिंदा विच ख्याल मदीना देखा मैं हर साल मदीना इंशाअल्लाह जन्नत विच भी जाना सोने नाल मदीना जिवें दिल सीने विच धड़के बस इवें मिसाल मदीना पाक नबी लजपाल दा सदका बन गया है लजपाल मदीना जेड़े जान नबी दे दर ते करदा इस्तकबाल मदीना दिल ते जिन्ने लगे होवन ला छंदा सिंगाल मदीना न्याजी हतम जपदा रहिंदा तेरा हर इकबाल मदीना और रहमती तस्वीर मदीना और रहमती तस्वीर मदीना आशिक दी जागीर मदीना हर आशिक दा किबला काबा इश्क दी है जंजीर मदीना रोज निकल के अख दे विचों लभदे मेरे नीर मदीना मर जावां ते कर छड़िया जे कफन ते तहरीर मदीना प्यार दा पहला बाब है तैबा कुल शहरां दा पीर मदीना तख्त हजारे बनना वेंदी तक लेंदी जे हीर मदीना दीन दी खातिर छड़िया है सी रो रो के शबीर मदीना हर शय दुनिया तो मिट जानी है रहना फकत फकीर मदीना हर शय दुनिया तो मिट जानी है सेक इश्क दी अग दा बड़ा होंदा अग इश्क वाली फौरन भड़क जांदी यारो सेक यारो सेक इश्क दी अग दा बड़ा होंदा अग इश्क वाली फौरन भड़क जांदी सेक इश्क दी अग दा बड़ा हुंदा अग इश्क वाली फौरन भड़क जांदी भावें लुक लुका के गल करिए गैरतमंदां नूं गल है रड़क जांदी मेरा वास्ता गौस दे नाल इंजदा मेरा वास्ता पीरां दे नाल इंजदा जदों दुख आंदा तार खड़क जांदी आजा बह जा पीरां दे दर उत्ते इथों सिद्धी मदीने नूं सड़क जांदी नारे तकबीर आज का पूरे मजमे में बात होनी चाहिए जिन्ना जज्बा जिन्नी इश्क की मोहब्बत नारा रिसालत यार सुना नारा लाया ना तो कोई खर्चा होता है ना कोई थाने भी पर्चा होता है बस मेरा तो ਤੁਹਾਡਾ रब्बे कायनात दी कसम चर्चा होता सुनियो कईयां नु सुन के सुरूर मिलदा ते कईयां दे तालू जिद्दा गवाई दी नारे रिसालत नारे हैदरी मुर्शिद फैज वाला पटका जदों बख्शे करिए सांप ते चुनी नहीं हो सकता मुर्शिद फैज वाला पटका जदों बख्शे करिए सांप ते चुनी नहीं हो सकता किसे मरदे कलंदर दी नजर वालों हासिल इसमें नतनी नहीं हो सकता पुत्र पैसे दा पापी ते हो सकता है जे ओ चावे ते पुन्नी नहीं हो सकता 100 हाथ रसा सरकार ते
ਕਢਾ ਕੇ ਵੱਲ ਹੋ ਗਏ ਤੂੰ ਫੇਰ ਵੀ ਰੱਖੀ ਫਿਰੇ ਵੱਲ ਯਾਰਾ ਤੈਨੂੰ ਵੱਲ ਕੱਢਣੇ ਦਾ ਵੱਲ ਕੋਈ ਨਾ ਜਾਂ ਉਸ ਦੇ ਵੱਲ ਜਿਹਨੂੰ ਵੱਲ ਯਾਰਾ ਫਜ਼ਲ ਸ਼ਾਹ ਸਭੇ ਕੰਮ ਤੇਰੇ ਵੱਲ ਹੁਸਨ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲਾ ਹੋਸੀ ਤੇਰੇ ਵੱਲ ਯਾਰਾ ਫਜ਼ਲ